سلام ما يتمثله وعد حمد أخا بمجمريا نوع الخادو اختفل. الشيء يغني لي مسألة بحال عب سويدن ستوكهولم ينبر يا كوعند مبلغ 44 عامت فعل 10 حدا لكاتي مجمر برتا وقال سز تجراي كوعب سلام احنا اصح كان اخاون يغني لي كاوزي بمقصال ناوزي إذا عمت يكايت 10 حدا مبلغ 44 نقولوا لزلنا بخمي تقول سوي فليز قورو تولوي فترة الكاس معد انتهاليو صبوق مبلغ 44 فعل 10 حدا لكاتي مجمر برتا وقال سز تجراي كاب مبزحتهم كابزم زحلفوا 43 عامات فلي زبلو بفلاد ما كاب زحلفوا دحري عاود كاب 1983 دحر كاب تخبروا 10 حدا لكاتيت وعلات فلي زبلو نايلو معمت اب هاجرنا ايثيوبيا حدش ناي بوليتيكا استلالفا دسي وصيو اب سلطان زوصلو حيلون بزي حدش بوليتيكا استلالفا زمت حيلي اب سلطان زوصلو واحد اب قرانا منجدي اب تركبلو بخلتيو اب عدلون opportunity اب challenge اب بدهوتات ونبذلاتلو بعل مخبارو كلي جورا بتوسخي مبلغ 44 مجمار برتا وقال حزب تجراي بعل 10 حدا لكاتيت كلي جورا مخنيات او هاجرنا بالتفطر بوليتيكاوي لوطي ويم ناي منغست لوط خنولو نخيلينا ايهادغ يهالمبر تزولو ايهادغ نبلو حزي تو literally انفولتو ايهادغ ايكونن موالي كالي مخنياتهم ملكو غير حبر غيرو بالتفلالو contradictions بالتفلالو ارسبرس ننبعلم زي سمامعو خناتات كغلص بخل حيلي ابزلل ساعات مخبارو فلي غورو سالساي وغن طعمي اقداس خاز غبرو نبزحات عامات من سي تجراي حزب تجراي قبل عليه هو واحد زلو تفلالي عينت قريتاتات كسمع صنيحو هو واحد كن بزح اذني هابت لن صنيحنا اب ساعات زغن حزب بتخكل فتيادو كيف فتيت وي كازلو خناتات اگديدوا نهزو قتدامت اب جمرت له ساعات مخبارو في جورو حزب خامدمات وي كا مسرت كامدمات نقطع عاود كمسرتي حزب خايدامت كا ود بينو بوليتيكا ود بينو يتم كبصحي كلي حزب خلولو حزب مسرتي حدش حيلون كفريلو خل حزبينا حزبي كدمصلو اب خل ساعات بمخبارو فلي غورو بتوسخي نهاجرنا ጉዳይ ወይም نهاجرنا ፖለቲካዊ አስተላልፋ ወይ ካና ኢትዮጵያ ፖለቲካዊ ኃይልታት ፖለቲካዊ አስተላልፋ አብን ተቀየረሉ ጥራህ ለይኮንስ ዓለማዊ ዘዋዊ ኃይልታት ተፈለይ አስተላልፋ አብ ተከተለሉ ሰዓት مخبارو ፍሉ ይገብሮ ናብነት አብ ናይ ቻይና አስተላልፋ ናብ አፍሪካ ዘለዋ አስተላልፋ ናይ ምዕራብ ወይ ካና አሜሪካ ኣብ አፍሪካ ዘለዎ አራያ ኣብ ተቀየረሉ ካብ ፓይረሲ ምክልኻል ናብ ኢኮኖሚያዊ ምክልኻል ኣብ ተሸጋገረትሉ በዓል ምኽባሩ ፍሉ ይገብሮ ንምንታይ ፍሉ ይገብሮ ወይ ካን ንምንታይ ንቲፒኤልኤፍ ናን ህዝብ ትግራይ ንህወሓትና ህዝብ ትግራይ ንምንታይ ፍሉ ይኾን ተልካኒ ቀጥተኛ ግንኙነት ስለሌለው እዩ ለምሳሌ ህወሓት በተለምዶ ለሐለፉ 10 ወይም 10 ገለ ዓመታት ንቻይና ኣብ ተከተለሉ ወይ ካና ቻይና ፖሊሲ ናይ ቻይና ኮሪያ ታይዋን ፖሊሲ አፕሪሺየት ኣብ ትገብረሉ ሰዓት ነይሩ ሕዚ ዓለም ንሽተይ ተቀያይራላና በትዝነበረቶ ዴቨሎፕመንታል ስቴት ወይም ሪቮሉሽነሪ ዴሞክራሲ ብልበሃል ፕሪንሲፕል ያ ክትቅጽል ወይስ ክትቀይርያ ምክንያቱም ተናሓት ውድባት ብለና ኢትዮጵያ ውሽጥ ነበራ
ኦፊሻሊ አቋምን ቀይረን ከምዘለዋ ፍሉጥና ዓለማዊ ግንኙነታ ካብቲ ተለመደ 4 ዓመታት ካብ ነበረ ብተፈለየ መልክዕ ምኽባሩ ፍሉ ይገብሮ ምክንያቱም ንሓደ ፖለቲካል ፓርቲ አይዲዮሎጂካሊ ከቀየረሉ ኣብ ልኽእል ሰዓት ኢና ነና ሕዚ ካብ ሪቮሉሽናሪ ዲሞክራሲ ወፂ ናብ ካልእ ከኣትወሉ ዝኽእል ህወሓት ናብ ካልእ ፖለቲካል አይዲዮሎጂ ከኣትወሉ ዝኽእል አጋጣሚ ኣሎ ምናልባት በቲ ዘለዎ ሪቮሉሽናሪ ዲሞክራሲ ክቅፅል እውን ይኽእል ዓለማዊ ኩነታት ወይ ዞባዊ ኩነታት ተጽዕኖ ይሕድሩሉ እዮምና ፍሉይ ዝገብሮ ህወሓት ንባዕሉ ተመሊሱ ንህዝቡ ተመሊሱ ምርኣይ ኣብ ዝጅምረሉ ፖለቲካዊ መስመሩ ክቅይረሉ ወይ ከመሓይሸሉ ዝኽእለሉ ብርኪ ስለ ዝበፅሐ ህዝቡ ዘዳምፀሉ ኣገባብ እውን ተቀየረ እዩ ናይ ሶሻል ሚድያ ድፊት እውን ስለ ዘሎ ኣብ አዲስ አበባ ወይ ካብቲ ናይ ሃገራዊ ዝነበረና ህወሓት ዝነበሮ ሓይሊ ተደፊኡ ናብ ክልላዊ ሓይሊ ክጥርነፍ ብምግባሩ እዚ እውን ንህዝቢ ትግራይና ንህዝቢ ኢትዮጵያ ወይ ከዓ ንዞባዊ ጉዳያት ዘዳምፀሉ ኩነታት ምቅያሩ ስቲል ህወሓት በዓል መሊሱ ክትሸሉ ዝኽእል ኩነታት ስለተፈጠረ መበል 44 ምጅማር ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ብብዙሓት መንገድታት ፍሉይ ክኾን ክኢሉ ይብል ብጣዕሚ ዓሚቑን ሰፊሕን ነጥብታት ዝርዝራት ኒኻ ቀሪብካ ካብዚ ብምቕፃል ባዕልኻ ገሊፅካዮ ኢኻ ህዝብን መንግስትን ዝደማመፅሉ ሰዓት ምዃኑ እውን ሓደ ፍሉይ ዝገብሮ ኩነታት እዩ ምስኡ ተታሒዙ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ማሕበራዊ ሚድያታት ማሕበራዊ ርክባት ኣብ ዓዲ ምሕላውን ዝግበር ዘሎ ናይ ተጋሩን ፈተውት ተጋሩን ቃልሲ ፃዕሪ ብኸመይ ትገልጾ ጥንቃቄ ወይ ማለት ከጥንቀቕሉ ኣለዎም ትብሎ ነገራት እንተሃልዮም ጽቡቕ ኣብዚ ሰዓት ብመንእሰይ ብህዝቢ ጠቕላላ ብህዝቢ ብሓፈሻ ማለት እዩ ብህወሓት ደረጃ ብመንግስቲ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ወገን ተፈላለዩ ምልዓዓላት ከም ዘለዉ ዝፍለጥ እዩ እዞም ምልዓዓላት እዚኦም ዝተፈላለየ ገጽ ኣለዎም ለምሳሌ ፖለቲካዊ ገጽ ኣለዎም ምክንያቱም ፖለቲካዊ ክንወረኩም ኢና ኦፊሻሊ ክንወረኩም ኢና ዝበሃለሉ ሰዓት ስለዝኾነ ኢኮኖሚያዊ ደግሞ ህዝቢ ትግራይ ንብዙሕ ዓመታት ኢኮኖሚካሊ ተጠቀምቲ ኣይኮንናን ኢሉን ማእከላዊ መንግስቲ ወይ ከዓ ንህወሓት እውን ቅሬታ ኣብ ዘቕርበሉ ሰዓት ኢና ነርና ሕዚ ከምቲ ዓንቲ ወይ ዝበልክዎ ህዝቢ መንግስቲ ወይ ህወሓት እና መንግስቲ ትግራይ ንህዝቢ ትግራይ ናይ ምድማፅ ዝኽእለሉ ኣጋጣሚ በፂሑ ስለ ዘሎ በቲ ኢኮኖሚያዊ ተጠቃምነት ካብቲ ዝነበረ ቅሬታት ተመልኦ ኣካያይዳ ናብ ዝሐሸ መንገዲ ክቅየር እዩ ኢለ ይሓስብ በዚ ድማ ዝተፈላለዩ ኣካላት ዝተፈላለዩ ዓይነት ድፊታት ይገብሩ ኣለዉ ካብዚ ሓደ ኣብቲ ሶሻል ሚድያ ዝግበር ዘሎ ኣክቲቪዝም እዩ ውሳኔ እዩ ብጣዕሚ ምክንያቱም ህወሓትን ደርግ ዘሸነፈትሉ ሰዓት ሶሻል ሚድያ ዝበሃል ዘይፍለጠሉ ሰዓት ነይሩ ግን ብትሽዑ ሰዓት ዝነበሮም ናይ መራኸቢ ቴክኖሎጂ ኢፊሽንትሊ ብምጥቃም ኣብ ጎቦታት ወፂኦም ናይ ሬድዮ ርክባት ብምስራት ኣብቲ ህዝቢ ንምንጻሕ ዝነበሮም ቻለንጅ ንሱ በቲኾም ነቲ ህዝቢ ከላዓዕሉ ስለ ዝኽኣሉ እዮም ኣብ ደርጊ ብቐሊሉ ዓወት ክጎናፀፉ ኢሎም እና ሕዚ ግን ዝበለፀ ቴክኖሎጂ ኣለዎ ህዝቢ እውን ብዝበለፀ መልክዑ ተማሂሩ እዩ መንግስቲ ቅሬታ ከቕርብ ተደልዩ ሰማዕ ተረኺቡ ቀሊል እዩ መንግስቲ እውን መልሲ ክህብ ተደልዩ እንድሕር ክህብ ደልዩ እንድሕር ክህብ ክኢሉ ብጣዕሚ ቀሊል እዩ ኮሙኒኬሽን ናይ ርክብ ክፍተት ወይ ኮሙኒኬሽን ጋፕ ንብሎ ብጣዕሚ ኣብ ፀበሉ ሰዓት ኣለና ዋላ ኣብ ትግራይ ማለት ኣብቲ ዳያስፖራ ኮሚኒቲ ጥራሕ ዘይኮነሲ ኣብ ትግራይ እውን ሞባይል ዳታ ኣሎ 4G ሞባይል ዳታ ኣሎ 3G ሞባይል ዳታ ኣሎ ዋላ እኮ ሓደ ምቁርራፃት ክህሉ ተኻኣሉ ብኣብዝሓ መብዛሕትኡ ማሕበረሰብና ሎሚ ዲጂታል ቴክኖሎጂ ተጠቃሚ ኮይኑ ኣብ ንእሽተይ ነገር ወሲኽና ምምሕያሽ ጥራሕ ይዘድልየና እምበር ኩሉ ዲጂታል ቴክኖሎጂ ተጠቃሚ ኮይኑ ኣብቲ ዲጂታል ኮሙኒኬሽን ኣትዩ ኣብቲ ዲጂታል ሪቮሉሽን ዝበሃል ወይም ብትሕዚ ደብረጽዮን ጀማሪ ይኮነን ና ዲጂታል ወያነ ተርም ከም ተርም ጀማሪ ይኮነን
ተወልደ ባዕልኻ ናይ ታተር ምጀማር ምዃና ይፈልጥ እየ ብሶሻል ሚድያ እውን ከቃል ሓየ እንድሕር ላይ ኮይኑ ኣብቲ ሶሻል ሚድያ አክቲቪዝም ለሎ ማሕበረሰብ ወይ ወጣት ብፍላይ ዓብይ ኤነርጂ ዓብይ ግዜ ዓብይ ፋይናንሻል ዌልዝ የባኽነሎ ወይ ኢንቨስት ይገብረሎ እዩ ንምንታይ ናይቲ ማሕበረሰብ ስምዒትና ድልየት ኣብቲ ህዝቢ ኣብቲ መንግስቲ ተደማፅነት ክህልዎና ነቲ ህዝቢ ረብሓ ምእንቲ ክውዕሉ ማለት እዩ ግን ኣብዚ ሓደ ከምቲ ዝበልካዮ ጥንቃቄ የድሊ ካብቶም ጥንቃቄታት ሓደ ኩሉ ፌስቡክ ምፅሓፍ ዝኸኣለ ማለት ተደማፅነት ክህልዎ ኣለዎ ማለት ኣይኮነን ምክንያቱም ሶሻል ሚድያ ብባህሪኡ ጥቁብ ሓሳብ ዘለውና ጥቁብ ሓሳብ ዘይብሉ ፀረ ህዝብና ንህዝብ ዝጠቅም ሓሳብ ዘለዎ ክፉእና ሰናይ ሓሳብ ዘለዎ ብሓደ ኩሎም በማዕረ ክሳተፍሉ ዝኽእሉ ዓውዲ እና እዚ ከም ህዝቢ ከም ወጣት ከም ማሕበረሰብ ኢቲክስ ክህልወና ክእል ኣለዎ ወይ ከዓ ስነ ስርዓት ክህልወና ክእል ኣለዎ ሓቅን ሓሶትን ፈሊና ናይ መምማይ ናይ ምፍልላይ ዓቕሚ ክህልወና ክእል ኣለዎ ኩሎም ኣብ ሶሻል ሚድያ ንሪኦም ወይ ንሰምዖም ነገራት ሓቂዮም ማለት ኣይኮነን ኩሎም ከዓ ሓሰት ማለት እዮም ኣይኮነን ስለዚ ብፍላይ ካብዚ ኣብ ሶሻል ሚድያ ዝነጥፍ ማሕበረሰብ ንጽበዮ ሓደ ዓብይ ነገር ካብዚ ሶሻል ሚድያ ዝረኽቦ ኢንፎርሜሽን ስክሩቲናይዝ ገይሩ ወይ ከዓ ፈልዩ ጠቃምን ጎዳእን ሕማቅን ጽቡቕን ረብሓ ዘለዎን ረብሓ ዘይብሉን ግዜ መባኸንን ዝጠቅምን ብዝተፈላለየ መልክዕ ክፈልዮ ክኽእል ኣለዎ ካልኣይ ኣብ ሶሻል ሚድያ ንረኽቦ ኢንፎርሜሽን ተኣማንነቱ ክንደየና እዩ ብዙሕ መጽናዕቲ የድልዮ እዩ ኢንፋክት ግን ኩሉ ዝረኸብናይ ሓቂ ዘይምዃኑ ኩሉ ዝረኸብናይ ከዓ ሓሰት ዘይምዃኑ ካፍቱ ኣብ ሶሻል ሚድያ ዝረኸብናይ ኢንፎርሜሽን ሕልፍ ኢልና ወይ ከዓ ልዕል ኢልና ምምርማር ከድልየና እዩ እዚ ዓቕሚ ሓትት እዩ ተዓሚ ከዓ ቀስ ብቀስ ኣብ ከይዲ ዝዓቢ ዓቕሚ እዩ ስለዚ ጥንቃቄ ክግበር ኣለዎ ዝብሎ ኢቲክስ ክህልወና ክኽእል ኣለዎ ኣብ ሶሻል ሚድያ ንነጥፍ ሰባት ኩለና ኢቲክስ ክህልወና ፖስት ንገብሮ ኮመንት ንገብሮ ሓላፍነት ክንወስድ ክንክእል ኣለና ሓላፍነት ክስምዓና ክኽእል ኣለዎ ፖስት ብዝተገበረ ቁጥሪ ኢሞሽንና ወይ ከዓ ስምዒትና ክርበሽ የብሉን ስምዒታውያን ክንኮን የብልና ስምዒታዊ ተኾንካ ካራሒትካ እውን ብኻራ ትወግእ ማለት ኣብ ሶሻል ሚድያ እውን ክፉእ ሪኢኻስ ክፉእ ትምልስ ማለት እዩ ክፉእ ብክፉእ ትእርሞ ስለዘይትኽእል ስምዒትና ክንገዝኦ ክንክእል ኣለና ኣብ ሶሻል ሚድያ ብፍላይ ፍልጠት ክንሓውሰሉ ክንክእል ኣለና ምክንያቱም ፍልጠት ተሓዊስናሉ ሓቅን ሓሰትን ምምማይ ስለንኽእል ንህዝቢ ዝጠቅም ዳይሬክት ልምውሳድ ንህዝቢ ዘይጠቅም ዳይሬክት ልምውጋድ በቀሊሉ ምእንቲ ክንክእል ማለት ስለዚ ጥንቃቄ ክንገብር ኣለና ኩለና ከዓ ክንሳተፍ ክንክእል ኣለና ኣብ ሶሻል ሚድያ ጀነራሊ እንታይሲ ወለድና ዘይረኣይዎ ዕድል እዩ እንጥቀመሉ ክንክእል ኣለና ደቅና እውን እኮ ካልእ ዕድል እዩ ክህልዎም ስለዚ ወለድና ዘይረኣይዎ ነገር ንሕና ረኺብናዮ صباح خا دقنا منالوات تمحيش خالق ነገር ክህልወና ክእል ኾን ስለዚህ ሕዚ ኢፌክቲቭሊ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ይብል طعم سفحنا عميقን ይሕዝውን ካብዚ ካብ ማሕበራዊ ርክባት ወጻኢ ብሓፈሻ ብህዝብን ብመንግስትን ደረጃን ተሓሲብና ማለት ክሕደግ ኣለዎ ወይ ዘየድሊ ጸገም ኣለና ትብሎ ነገር እንተሃልዩ ብሓጺሩ ታናይ ዓንተ ወይ ስምዒት ክንገዝእ ክንክእል ኣለና ዝበልክዋ ኩሉ ማሕበረሰብ ታራ አክቲቪስት በዓል ስልጣን ፕሮፌሽናል ወይ በዓል ሞያ ኩሉ ስምዒት ክቆጻጸር ክኽእል ኣለዎ ካልኣይ ብፍላይ ካብ መንግስቲ ሳይድ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣነ ኣብ ሰዓት እዚ ሓደ ዲማንድ ዝገብሮ ነገር ዝደልዮ ነገር ኣሎ ኩሎም ሓለፍቲ ቢሮታት ኦፊሻል ፌስቡክ አካውንት ቢያንስ ፌስቡክ አካውንት ተተኻይሉ ኩሉ ዓይነት ሶሻል ሚዲያ ሊንክድኢን ዲኻ ትብል ፌስቡክ ዲኻ ትብል ትዊተር አካውንት ዲኻ ትብል ክህልዎን ክኽእል ኣለዎ ሶ ዛት ዳይሬክትሊ ወይ ከዓ ብቐጥታ ማሕበረሰብ ክረኽቦም ይኽእል እዩ ብፍላይ ከዓ ሴንሲቲቭ ዝኾኑ ኢንፎርሜሽን ብቐጥታ ኣብቲ መንግስቲ ንኽበፅሑ እቲ መንግስቲ ከዓ ቢዥነስ ዝበሉ ነገራት መብራህርሂ
ወይ ክላሪፊኬሽን ዘድልዮም ነገራት ዳይሬክትሊ በኦፊሻላዊ ገጾም መብራህርህ ክህቡ ይኽእል እዮም ሓንታ እምነት ሓደ ሴንሲቲቭ ዝኾነ ኢንፎርሜሽን ካብ ዝኾነ ኣካል ክወፅእ ከሎ ህዝቢ ደናገር ናቹራል ተፈጥሯዊ እዚ ነገር በቀሊሉ ንምምካን እንድሕርደኢና ፌክ ምዃኑ ምስተረጋገፀ ዝምልከቱ ኦፊሻል ትክክል ከም ዘይኮነ መብርህ ክህብ ክኽእል ከሎ ህዝቢ ቀጥታ ናብ ካልእ ስርሑ ይዝኣት ሓደ ካልኣይ ኩሎም ሓለፍቲ ቢሮታት ሓለፍቲ ወረዳታት ሓለፍቲ ዞባታት ኩሎም ኦፊሻላዊ ኣካውንት ክህልዎም ክኽእል ኣለዎ ምክንያቱም ግዜ ክነባኽን የብልና ናብ ኮሙኒኬሽን እዚ ቀደም ዝሓለፈ እዩ ቀደም በረኻ ኳስ ንኽሕፀሩ ብዙሕ ነገር ይገብሩ ነይሮም ሎም ኣብ ኢድና ኣሎ ኣብ ኢዶ ኣሎ ጀስት ቴክስት ምፅሓፍ ጥራሕ እዩ ዝቐርየና እዚ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ሳልሳይ ኣብ ሶሻል ሚድያ ሕዚ እውን ሓደ ዓብይ ፀገም ዘሎ መራሕቲ ወይ ከዓ ናይ መንግስቲ ኦፊሻላት ነቲ ዝውክልዎ ቢሮ ኣኪሬት ዝኾነ ኢንፎርሜሽን ወይ ታይምሊ ዝኾነ ኢንፎርሜሽን ክህቡ ዘይኽእሉሉ ምክንያት ኣብቲ ሽመት ፀገም ሃምለሎ ስለ ይርድአኒ ፀገም እዚ ብሰፊሑ ዋላ ብሶሻል ሚድያ ሰርቬይ ጌርካ ዘለው ክፍተታት ንምዕራይ ይከኣል እዩ ስለዚ መንግስቲ እውን ኦፊሻላቱ ሞኒተር ንምግባር ክጥቀመሉ ይኽእል እዩ ሶሻል ሚድያ ሓላፊና ዝግዳይ እዚ ሰንፊ ኢለ ሓስብ እንደ ዶክተር ዘብረጽዮን ያው አይቲ አፍሌትድ ሆን ስለለኾነ ማለት እየ ራብዓይ ናይ መወዳእታ ሶሻል ሚድያ ንትምህርቱን ክንጥቀመሉ ክንክእል ኣለና ካፍቲ ፖለቲካዊ ጉዳያት ወፃኢ ኣብ አካዳሚክስ ኣብ ቢዝነስ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ዓብይ ፖቴንሻል ኣለዎ ኣብ ፌስቡክ ዝውዕል ስራሕ ዝሰኣነ ገይሩ ዝሓስብ ባለስልጣን ሕዝቡን ኣሎ እዚ ተቀባልነት ይብሉ ኾነ ይብሉ ቴክኖሎጂ ዘይምጥቃሚ ፌስቡክ ከይረያ ፌስቡክ ምስተቀየረት ካልእ ሶሻል ሚድያ ምስነፀ ፌስቡክ ከይረያ ከሐልፊ ማለት እዚ ሰብ ዝተጎዲ ኣብቲ ቢሮ ስውን ኮፍ ክብል ይብሉ ነገራት እዚውን ክስተኻኸል ኣለዎ ብጣዕሚ ጽቡቕ ማሕበረሰብን ንምሕዳርን ዝኸድሉ መገዲ ወይ ናይ ኢንፎርሜሽን ናይ ሓበሬታ ልውውጥን ናይ ትምህርትን ብተመሳሳሊ ፍጥነት ተኽኢሎም ናይ ምምሕዳር ሰባት ተኽኢሎም ቅድሚ ህዝቢ ተዘይ ኮይኖም ብማዕረ ፍጥነት ክጓዓዝ ኣለዎም ዝብል መልእኽቲ ዝሓዘለ እዩ ካብ ኣኹ ስኸልካ በጠቃላሊ ተሪእናዮ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ካፍቲ ማሕበረሰብ ድሕሪኡ እንዮ ኣተሓሳስባና ቴክኖሎጂ ኣጠቃቅማ ሓበሬታ ኣብ ምቅብባል ኢንፎርሜሽን ሼር ኣብ ምግባር ኣብ ምርካብ ካፍቲ መንግስቲ ብጣዕሚ ካፍቲ ህዝቢ ብጣዕሚ ድሒሩ ኣሎ ሓንታ እምነት ክጠቕሰልካ ኣቶ ናይ ህወሓት ቢሮ ሓላፊ ኣቶ ዓለም ገብረዋህድ ኣብ ስቶክሆልም ዝሓለፈ ሰሙን መፅኦም ሰፊሕና ልዕሊ 4 ሰዓት ዝወሰደ መግለፂ ስለ ዘለው ኩነታት ስለ ሃገራዊ ጉዳያት ስለ ክልላዊ ጉዳያት ስለ ዞባዊ ጉዳያት ስለ ህዝብና ከመይ ክነጥፍ ከም ዘሎ ብዙሕ መብርሂ ይህብ ነይሩና ኣብቲ ዝሃቦ መብርሂ ዝተኸታተልክዎ ዝኣክል ብፅሞና ክከታተሎ ክኢለ ነይረ ንሓደ ዝረኣኽዎ ነገር ተረዳእኒ ነገር ውድብ ከም ውድብ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ከም መንግስቲ ካፍቲ ህዝቢ ንቃህተ ህሊና ብብዙሕ መልክዕ ድሒሩ ከም ዝጓዓዝ ዘሎ ይርድአኒ ኣብ ተወሰኑ ሴክተራት ኦኬ ነቲ መንግስቲ ቀረባ ሓበሬታ ኣብ ዘለሉ ጉዳያት ብዙሕ ክፈልጥ ክእል ካብቲ ማሕበረሰብ ብኣጠቃላሊ ግን መንግስቲ ድሕሪ ህዝቢ እዩ ዘሎ ክልተ ኤግዛምፕል ክልተ ኣብነት ክጠቕሰልካ ስለ ናይ ጎንደር ብፅብጥ ብ2008 ዓመተ ምህረት ብናይ ኢትዮጵያ ቆፃፀራ ክለዓል ከሎ ብ2006 ዓመተ ምህረት ጀሚሮም ስለዚ ጉዳይ እዚ ጽሓፉ ብዙሓት አክቲቪስታት ነይሮም ታይ ይመጽእ ከም ዘሎ ኮምፕሊኬትድ ኔቸር ኩሉ ዝተንተንዎ ኢን ፐርሰን ንፈልጦም አክቲቪስታት ነይሮም እዚኦም ከዳምጾም ኣይከኣለን حرب قدامي كم زقربلنا خمسين مسكونة إنا فليتنايو فيكي سرح خنزله خمسين مسكونة إنا فليتنايو زبل ما يزي قصر عينة زروا سمعنا له ثمان قص خافته زوي تودو كافته زوي دحيرو خمل الله مرأي عيلة حسب فلذي
حدا መንግስት ትግራይ አበይ ወረዳና ዘዋላ ከደ ህዝብ አክቤ የነጋገረ ለኹዙብሎ ዘሎ አሰራራሓ እዚ ቅድሚ 30 ዓመት ተቀመሉ ነበር አሰራራሓ ነተህዝ ዘሎ ጀነሬሽንና ነተህዝ ዘሎ ናይ ኢንፎርሜሽን ፍሎው ወይም ናይ ኢንፎርሜሽን ፍሰት አይምጥንን አበየናይ ወረዳ መን የዘናጋገር ዘለኹ ኢሉ መጀመሪያ ከሐትት ክኽእለሎ ወይም አበየናይ ክፋል ዓለም መን የዘናጋገር ዘለኹ ኢሉ ከሐስብ ክኽእለሎ بزي ملكي خا حزبي كافت منغست قديمو خمس خده ثم عالم قبرو واحد زبولم سي 80% انا فلطم يخبلك خل مغنانا يخون 80% انا كباي بالعل كله زفلطو خا وي كا 95% 99% زفلطو سبات الله زعدوا على زنبرو مالتي اودينس خا كيفلت كان 4 ساعات ناينوح ساعات برزنتيشن تجبر كلها نايت حزب نقحته هلينا زي مجماتينا ذكر رمز الله مسيرس معننا ناتو عالم قبروهات كما ابنة العلم بر ابتفلالي ارستي ابتفلالي قدا ابتفلالي غزي هما عينت منغستي كاب حزب دحير خمز الله زوري بزحات مرأيات هالو نايلا يحسب تعم صبو معرف انتنت نقعد لنا تخيلهم انحدار قدمنا لهم حزبي قدمنا لهم منبر ابو منغست كوي منغست مالت كو بحصيرو بزح ريسورس الله سببون مالتي ناي تግራይ 8 ሚሊዮን ህዝብ ሲ አቢድ ዋحد ይዘሎ ከተቀመሉ ተخيلስ ከተቀመሉ خيلي ናዓዝ ተቀመልካ خيلي ስኻብ ኤክስፐርቲዝ ኻ حግዘን ተይልካ ዘይት حግዘሉ ምክንያት የለ ፋይናንስ አለው ሰብ አለው ሁሉ አቅም አለው ኢንፍራስትራክቸር አለው ከተቀመሉ خيل አለው ነቲ ህዝብ ከመርሑ خيل አለው ተዘይ ኮይኑ ማ ዝመርሕና ንልሽ ወይለ ካውዚ ብምቅጣል ያው ሕተታፈ እንዳወዳ ኾየ لما عند 5 تريو زلها كندوزي زاكل ستوكهولم زنبر تግራዋይ كله يلنا عليه يعني جميت يفلتن بطعم بزح سبيو زي تاي زرينا ያው ናይ ሕብረት ናይ ምትእኻብ ናይ ሕብረት ጉድለት ከም ዘሎ እዩ ማለት እዩ በዚህ አጋጣሚ እንደዛ አክል ሰብ መላው ተፈሊጥና እና አወጻ ዝነብር ትግራዋይ ማህበረሰብ ትግራይ ናብ ብዝሕሸ ደረጃ ሓዊሩ ዓዱን ዝጠቅመሉን ዝከላኸለሉን ዓቅሚ ንምፍጣር ብዝሕሸ መገዲ ክሓብር ለዎ ተጠናኸር ለዎ ትብሎ መገዲ ወይ ትመኽሮ ምኽሪ እንተሃልዩ هو አወጻይ አጥፈላለይ ዓለማት ብዙሕ ትግራዋይ ከም ዘሎ ፍለጥ እዩ ትግራዋይ እዚ ብዙሓት ፀገማት እውን ኣለዎ ግን ድማ ምስቶም ፀገማቱ ብዓዱ ሕሩር እዩ عدو حجز دلي جن بزحات تقوان فوتات الله بزحات بدهوتات الله زم بدهوتات زيهم قال يوم اسمح براو هيوت تتحازيهم قال يوم أب عدي يخون أبز عدد الله بوليتيكا وقدات تتحازيهم قال يوم مصناي ترانس كانتري ويم كهاجرنا تشجعوا بزمت سوق وصريز قط من بزحات تقوان فوتات الله أب هيوت بعد بزحات تقوان فوتات الله نظام تقوان فوتات زيهم قديفو كم تطري إذا لها بدعمي عدارس أيو ومبرز بحالي يلين مقامات بسو دارقال على فرقة بقمت تطويل إذا لنا إذا ذريعك بعد حرور كم زخون أي تهزبي بعد حرور زخون هزبي حيز كذا يتدي وجوز يتحالفو challenge وين بده يلين إذا بقى وخنت كمال خن كلا لنا خنت كمال تقولنا نايت هزبي ترقتال بخنا الدم صخن كلا لنا أمرار حيد اللي وصاني أمرار حي نعمنتي هو واحد براسين حدا نقدر تجتي مونا مساري تمويتو سي أي جورنا تمويتو سي تزغط السماتي بخلت أجرو خصاب زرقت كالت أجمعنا خنفتر سلزي أمرار حمالة collective leadership ويكا بحبرة نمرحو بحبرة زجبر أمرار حكوينو حادثة العيلوسي تزغط سلس تكيوس كفت زنور هزوالات ويكا تنعس خمت زنور perform وين كسرح الخيل أمرار حل أبزون تهيد لنا مرار حيل لنا ناي كلن أب وطأ هاجرات زركب ناي تجارو محورات أمرارها بيانس تناعس كافتي أفرج ما محورة سبت حساس بالعز بلا أتحساس بازلو مرحنة كل وخيله بزي مرحنة كل نجروا واجيبلون جنزي بهالخا فلتتي هالخا بزحي هالخا جلي هالخا أمرارها بقى صباح زرقي تمال زتردعو لومي بخلت عينو أمرو خفيتو زرقي صباحون كمنا يتمالن كمنا يلومن كنا تلعيلو كجمت زخيل أمرار حق اللونا خيل الله
أبز محبرسب دياسبورا كل اللو إلى زحاس وحد عبي قداي ناي مزحتو محبرسب لب ترقتا لبي كدام زخيل مريحنات كل خيل له مريحنات هاليو رقص أني أخوينا كنا جركا كل سبب كمت فيه مريحنات كبي كلها تجمع تفليت كياسي أبديت تجمع ساعات أخوات أوعية شرحنا تلقاي لو متى كوين متسيو حرينو أعد بذل لقناتك نايلوم بوليتيكا وحرانية صراحة من تاي إيكونوميا وحرانة زين فتر بحرص احنا من تاي سوشيال حرانة وين محبرة سبعة وحرانة زين فتر فتر خالي زين عيتي أمرارحة أرحك كناي مرأي براغماتيك ناي مخان تخيلوا يحتى تخيلوا تهليو برقص أي ناس زين محبرة سبزي بزانا يلوم عن تجربة حدث مرتبط حدا عبية مرتبط صريح حد الحزب اللي أبدا دراش زيئة أو حد فيس أو حد هاجر حد مرتبط ندحر كنا هنس كي الناس تجري زلوا نايت مرتبط أجمع أو حد عمد كن فوز حن خيلنا مالتي ناي جنزل أجمع له إليه حسب ولا بعدي ولا بدأ يسبورا ناي أمر راحت أجمع هو حتون ناي مرة راحت أجمع عاويس أجمع الله عاوي أبدا حز ساعات هاي كانوا ساعات كتنتنو ذيخل عاويس أجمع الله أجمع زخم سخاخل كخيل الله مريحنات كاب حدث بالعلي حدث بجوز سلزخانة كل نجار طبق خد مالته يكونن ملص أبساعته بتنت أرز حش عمرار حير نيرو سمس كرجن كل نجار تبلاشي صباح من كان خير من ما يفلتن إذا خسخاخل زخل collective leadership بحال أكايد أي مستر إكس حالفس مستر واي بقليل تكيو خسر رح الخيل حزب خاب تفترو زحش نجار يتصبح ثم لحدش إحنا يرادو موتي صباح كل تشحت كون اللازم الناس دحرت صباح ثلاث تشحت كون اللازم لو تدلي سب جواز ما راح نيرو دخوم ما راح تمثيلو سي مورالي يسبر أي سرهن كأمنو يشجر تنورة تصفي قرص سلزي أمرا راحة ويكا فقط أسأل زخونة نايمرا راحة بقعد اللونسا نايمرا راحة منطا عابي أما حبرسونا أبو طيب عدوشتي أبوليتيكا وهيوتنا كله خنكتولو زيبا بلس أمرا راحنا بكلميت منطا تسرحنا ترحيب إلي أمن بتعمي مالت زربها بتعمي واشتغلنا كيو إنسباير تقبريو نابزخم زعينة تمارة راحت محبرة تسوت دياسبورا من العال تأتي خاص تولو زلخ عينة أمارة راح نخفتر نخمتس حدا أبنك بعل خاتخون خوين الزرعي مزلو بسي ولا بسي زوم كم زعينة تمارة راح كم زعينة عقم زلوهم سوات كمصلو زخولو مجدي هناك دجز له مزحته أسد تبتاتين أيو زخون زتواقر عينة زتواقر ركب وي ناي مرة راح قرص زلوا يخونن بتونيو حدا ختمه بدليته السرح بتوقسو بعلو كاو منم مالت وي تخفيلو وي بخالي تاج موتي وزي خونه بعلو زسعر له حزي زوم كما عينت سبات سي بخمي ملكعنا قرميتكم انت موصو صبقوا يلك تحسب مجمريا مرارحه بدليت كون كفللو حزون كابرس هو واحد من تاي زيت ورد كيت بلا نمبر كاب واحد كجمر لك او واحد زلو مرارحه كلت عينتيو قاليو بوليتيكاو هيوت فتيو هيوتيل مريصو زعتو مرارحه له قاليو انجرا خوينو زعتو له كابتا مرارحه ساته تلعيلو انجرو زعصه ويكا زعصه مسيلو سمعو ويكا خطعصه يون كون خيلي سمع عينة أمرار حلو ذم كل التمرار حزيم عبية فلا لا يلوم نتم حبرسه أم قيار ويكانتين أي ودبنا من قصن علامة أم فتسام بدليتك أبوش خذله سميعت تقوينو نام محدار ناب حلافنا تنفعك نويلك بزح نجر ساكريفايس جبرت نقول بزح نجر مسوات تجبرت خليها قلاو هيوتك قلاو تقنتات بزح بوتا زيك حزو خليهم نجرا لك تمصح كن كل شيء انجرا اخا تسددنا تمرار حلا اخا ما انجرا مسداد عودي يقون مالت اوزناتنا مرار حقته يكون له مجمريا ابزنا دايسبورا مالته ابزنا دايسبورا مجمريا دلي زلون سوات كون خلالو
مجمرة دليت كله كخيل الله مرحنة حلافنة نموسد ما يبقى على خاص إخوانا لو تي غيركا نمحلاف دليت كله كخيل الله كاو كل زدل سبكا كل تعي مالته يكونن ويكا كل زدل سبكا كل عقل له مالته يكونن قال حلف خون زدل لي سبل ولا خيلته وي معقم زي بلو زي بروبورز خونا اكايدا خلو كخلو حق خلو كالو حقين فاكت فلكسبل كون خلو مكنياتهم تفلاليو عينت الراياتات تفلاليو عينت منقدتاتي اكوموديت ويم كتا انا قد لخل خون سلاللو دحريو افتدليت كله نايت محورسه ابالكا قبوخ تتصم خلالو كافتم قبوه نبلهم حادث ايو لمثالي اخوات صوعت الله كمتص الى الله او كلهم متصي خلن اوف كورس هيوت نفولتينا جن تزخل كمتص الى الله فاليو كهو الله واغا كهو خل الله حريت ايمتص حلافنت تسم توهاو سبكا بتعاقبو بتازخلا كيسسعن قلبتو نغيزيو قال كيسسع ما عقم فقدو غيرو نتهزو خرق خل الله honesty تامانነት transparency ግልጽነት accountability ነው ብሎ ወይም ተሐታታይነት በለለው መልከ ተሰርሖ ከቅርብ ክለሎ كل شيء فورمال ዝኾነ ካይዳ ክንከለለና አመዛሕቲና ዳያስፖራ ኮሚኒቲ ዘሎ አመራርሓ ኢንፎርማል ወይን በዘልማድ ዝግበር ስምዑና ሕለፉ ተአከው ተወሰኑ ሰባት ኾነ ይብሉ ኢንስቲትዩሽን ኢና ነቋቁም ዘለና ተቋም ወይም تكالزي كم حدا تكال ورد توارد كابل على سكاب تحتي ناوع على زخانة ستراكشر ناوع على زخانة سرارحة ناوع على زخانة زوم قلتنا تحتات النت كميتمنت ويم توفاي النت قالن ولهم روحاتات بقلت كار بزخ الملك دوكيمنت بالسجبرة قمت خلل ثالثاي وصاني نجار عاوز محبرة نوح زي رأخوه نايز كوميونيتي زبال علامة بزح سوي فولتون أبحد حد أخوا علامو حلافو قديتو تاينتو كنت أراك خيل الله بالتفل علي منقد فامبليت كون خيل بسوشيال ميديا كون خيل بمينستريم ميديا كون خيل ويكا بوستر قال ملك كون خيل أفت إيفنت بعلو ندوما أنا كان محزي ريكمنت كاوز جوركم حادث هايو أبحد حد أخوا نايم جمري 15 دقيقة نازي محبرسب نتاينت نايز كوميونيتي محبرسب نايز محبرسب زي نتاينت زقلص نا 15 دقيقة مبرهت زوها بسلايد تحجزه من تاي سرح حلافنته علامه صباح بيت صباح نعمتها دحرلته 5 عامت وزترفه እዚኦም بقلسي ريهرسين አንገብ ምክንያቱም ሓደ ሰብ ተመጽይ ሓድሽ ሰብ ተሃልፍ ፈልጠ خلله صباح ون ሓድሽ ሰብ ተመጽይ ንሱ ንኻል ናተባዝሐ ይخير ማለት ሎም ይችላልሎ نحن نفولت من البات كميتي ويكاب كل تميت زي بز حساب خون خلص لازم حبر زفلت لو ما قلنا إلى حدا شيء حساب الله توهيلي ما تسمع سرح تتخيلهم الودا في اسم حبر سوون حلفنا النواس داخل نتم مرار حدما دقا فيهم ثم مرار حدما موتيفيت تريخون ويكا يتأنا آخر صبوا كان سرح له يجنزب صبوا بالسرح والقدامات مع حبر سب صبوا فانكشن يقبر مالتي بتعمي مالت بسول ملخصاتي هلف كأنها عموداتا المناسة تقرأي تركوا تعدي مالت فلي زخانة تعرفوا اللي ملخص انت حليو كنا ودعنا مالتي بفلاي اب سوشيال ميديا حانتي ملخص وازد اللي حلف الناس سمعنا كخيل الله ايتيكس كخيل ونا كخيل الله ارحقنا نايمر اي عقم كخيل ونا كخيل الله فلتت كنوسخ كنصعر كنكيل لنا محبراوي ميديا بفلتت يزقناح بسمعي تكون قدلي حز كازاتو بزحت قدل زاتو نرى لنا هنا بفلتت تغني خايو كن عبي درجه خلص حكا خلي بزحت منالبات بطورنت راحين كفتح زبحالو قدات على السوشيال ميديا تفتحهم كنريهم نخيلين عند حر بسول ناي سوشيال ميديا من كسقاس هاليو اذا تايد ليو قال النت ناي منقح ارس برسخا ناي مر ننبعلخا ناي متئررام كالاينت اب تجارو عبي صقم اب كل عينت درجه
all walks of life of the Tigrayan society both عدو وشتي أبدقة أب كل عالم حدا عويس أجمعنا tolerance يبلنان مكألت بهالكال أبدكشنرنا يلان أنا خنزر الدقني عويس أجمعنا كpolitical إليتنا كمilitary إليتنا كbusiness إليتنا كاب academic إليتنا كبزوش نجار زرا أخو أنا بزاناتي عاقمي ترد أنا نجار عوي ناي مكألت أجمع لنا tolerance نحدث يدلي tolerate كن الجوابر كن كيل لنا كن كأقل كن كيل لنا سب كم سب كتخليو سب كم سب تبوك سرح خليو سلذي سب بحنت نجر كن فرجة يبلان بحنت نجر سماي كن سقل يبلان سماي سقينا بصباحيتو مريت كن ورودة يبلنا مكأقل جزء موهال مرد دا كلونا خلله tolerance تبهال قداي كاب ديكشنري تجاوز أخذت مسيلة سمعننا أبيع بأصنعت نسرح لها نكيل لنا بفلاي بسوشيال ميديا زنتف زولو محبرسة بفلاي توتات كافت ذا حالة الجنريشن ويكا كافتو مولدنا عبي توساقي السيد كنو سخلو نخلو تخصص على قالسي tolerance كنو سخلونا كنو سخلو نكيل لنا تسعان سلسنا هو واحد زقات أما قداي tolerance لذي نبرئي tolerate كجوابر لذي كالي سبعان شوعاتن أبتفل علي قدات أبتفل علي جزيرات أبتفل علي خمس مسافة قدات أقاط إمامية tolerance كلونا كخللو نحادم محبرسب ناي كتالي محبرسب أو لوتي وين societal transformation مكأل نحر زي ولو إرسبر سخاء خاتب بلال عنا أب tolerance كنسرح لنا مس ethics ماله دلي بتعمي غني لنا مسألة بتعمنا مسجن أو كتالي بصفيعو ضم الأختات كا عموت طعمات نسلوزغون بصفيعو زتيلو حد لقات من أنا منه تعمنا مسجن